السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. پاڪستان ايراني جهاز جي موجودگي بابت رپورٽ رد ڪري ڇڏي. پرڏيهي وزارت چيو آهي ته هن وقت پاڪستان ۾ موجود ايراني جهاز جنگ بندي لاء ڳالهين دوران پهتو هو. جهاز جو ڪنهن فوجي هنگامي صورتحال يا تحفظ جي انتظامن سان ڪو تعلق نه آهي. پرڏيهي وزارت جو وڌيڪ چوڻ آهي ته آمريڪا ايران ڳالهين دوران ڪيترائي جهاز پاڪستان پهتا هئا، ڪجهه جهاز ۽ امدادي اهلڪار امڪاني دورن جي ڪري پاڪستان ۾ موجود رهيا. پاڪستان هميشه غير جانبدار ۽ تعميري ڪردار ادا ڪيو آهي، ان قسم جي بيانيي سان خطي ۾ استحڪام ۽ امن جي ڪوشش کي نقصان پهچندو. آمريڪي صدر اڄ قومي سلامتي ڪميٽي جو اجلاس طلب ڪري ورتو. ايران خلاف جنگ ٻيهر شروع ڪرڻ تي غور ڪيو ويندو. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان ڳالهين لاء آمريڪا مٿان ڪو به دٻاء ناهي. ايران جي جواب جو ڪيترائي ڏينهن انتظار ڪيو. ايران 10 منٽن ۾ جواب ڏئي پئي سگهيو پر هنن دير ڪئي. وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي صدر ٽرمپ وڌيڪ چيو آهي ته هرمز جي ناڪابندي آمريڪي فوج جي وينزويلا جيان بهترين حڪمت عملي آهي. ايران جنگ ۾ ڪردن مايوس ڪيو. ڪردن کي ايران خلاف هٿيار ڏنا جيڪي هنن هٿيار پاڻ وٽ رکي ڇڏيا. ايراني پارليامينٽ جي اسپيڪر محمد باقر قاليباف چيو آهي ته آمريڪا وٽ ايراني تجويزون قبول ڪرڻ کانسواء ٻيو ڪو چارو نه آهي، ڪو به ٻيو رستو ڪنهن به صورت ۾ نتيجو نه ڏئي سگهندو، معاملو جيترو لٽڪايو ويندو آمريڪي عوام کي اوتري قيمت ادا ڪرڻي پوندي. پنهنجي بيان ۾ ايراني پارليامينٽ جي اسپيڪر وڌيڪ چيو آهي ته اسان جي هٿياربند فوج ڪنهن به اڳرائي جو منهن ٽوڙ جواب ڏيڻ لاء هر وقت تيار آهي. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته اسٽيبلشمينٽ گهيرو تنگ ڪري رهي آهي، اها خبر ناهي پر اها خبر آهي ته عوام ۽ اسٽيبلشمينٽ سڀ هڪ ئي پيج تي آهن. پهريان صدر آصف علي زرداري جي صحت بابت ڪوڙيون خبرون هلايون ويون، هاڻي وري ٻيون بي بنياد خبرون هلايون پيون وڃن. وفاقي حڪومت اٺاويهين ترميم جو مسودو تيار ناهي ڪيو. خيرپور ۾ ميڊيا سان ڳالهائيندي شرجيل ميمڻ وڌيڪ چيو آهي ته جي ڊي اي فعال ٿي رهي آهي ته اها سٺي ڳالهه آهي، سياست ڪرڻ سڀني جو حق آهي، اليڪشن ۾ مقابلو ٿيندو، حڪومت خوشي سان پيٽرول جا اگهه نه پئي وڌائي، جنگي صورتحال جي ڪري قيمتون وڌايون آهن. ڪوهاٽ ۾ آپگهاتي بمبار کي روڪڻ جي ڪوشش ۾ شهري شهيد، پوليس جو چوڻ آهي ته شڪي شخص حساس چيڪ پوسٽ ۾ داخل ٿيڻ جي ڪوشش ڪئي، شهري لياقت شڪي شخص کي روڪڻ ۽ سڃاڻپ پڇڻ تي بمبار پاڻ کي ڌماڪي سان اڏائي ڇڏيو، شهري لياقت جان قربان آبادي کي وڏي نقصان کان بچائي ورتو، وزيراعظم شهري لياقت کي جان جو نذرانو ڏئي شهري آبادي کي بچائڻ تي خراج تحسين پيش ڪندي چيو آهي ته اهڙا بهادر شهري دهشتگردي خلاف قومي عزم جي حقيقي علامت آهن.